بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين بارئ الخلائق أجمعين وباعث الأنبياء والمرسلين، ثم الصلاة والسلام على نبيه وأمين وحيه ومبلغ رسالاتي، أفضل الأولين والآخرين وأشرف الأنبياء والمرسلين، الذي سمي في السماء بأحمد وفي الأرضين بأبي القاسم محمد. اللهم صل على محمد وعلى أهل بيته المنتجبين المكرمين المظلومين الذين ذهب الله عنهم الرجس أهل الفيض وطهرهم تطهيرا. اللهم صل على محمد ورحمة الله على أعدائهم ومنكر فضائلهم وراسب حقوقهم من النار إلى لقاء يوم الدين. أما بعد، قال الله الحكيم في كتابه الكريم ومصدر خطابه العظيم: بسم الله الرحمن الرحيم. وأن هذا صراطي مستقيما فاتبعوه. صلى محمد وآل محمد. اللهم صل على محمد خداوندا بحق سيد الشهداء بحق شهداء كربلاء بحق اسيران كربلاء بمجلس شخص بزرگ سرمایه‌جویان مؤمن مؤمنات جوان کتفان و آنسیمون بی‌کمکن تمام مؤمن مؤمنات یا مشکلات برطرف یا الله تمام جامع حوائج شرعی و روابط یا الله تمام جامع پریشانون شهده گفرد یا الله تمام مریض و مریضون جامع شفای کلی شدت یا الله التماس دعا مؤمن مؤمنات تکتیتون و حاجت النرباس وسم مشكل كن شدت برطرف يا الله الله مكر لأولاد شدت يا الله يا الله كن أولاد الصالح قرارتهم يا الله جوان كن يحمل إسلامنا وخصوصا علم ميدان وكاميات يا الله خواتين إسلام لا حياة وإثبات شدت يا الله تمام نبي المؤمنات ومخلق نسيب لكم إسلام محفوظ يا الله من شخصية كان تمام سعد سلام نرجوك خير جان جاجب تكتب توفيق من يا الله اللهم كن لوليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا برحمتك يا أرحم الراحمين. صلوات اللهم صل على محمد وآل محمد وعجل فرجهم. رغم التي غيرت زحمة صديق عادل وجود الحجة القائم. اللهم صل على محمد. اللهم صل على محمد محمد. اللهم صل على محمد محمد عجل فرجهم. أجركم على الله.
محرم اول کنه درینگی مؤمنین زبان کنه مسلمون مردارات نشخصه چه حساب و سواد تعلیم حاصل بسد، چه حساب و سرمایه جمع بسد، چه حساب و حسنه جمع سنسد جبت يوم شغو حسنه مد جبت يوم شغو سرمایه مد عالم دین کسی کسل جمعتا این محتم لسقهم کن لابدتی وقت پیون سدین قوم فی مشکلی عذاب بزر مزر کنه جاز اسنارك تمام لست مقتل مهمترين عظيمترين فتحين لسكو أهل بيت المجلس يتمعتموا بجلسة مجلس فرقه جو قدرت لسكو شوغيو يدون التهم في مسندي مختصر عمل بين شرطة وعيد جو قدرت شوغل اسمه دين موقع محل تسي الدنيا بي لسكن دو بزا كوربتو اركشاكي لكن لسكن نتهم كيون سجن اومو دو بيرغمت وانا ما شاء الله هردن سيد الشيخ في أحكي المجلس الشخصي شكري عذابه لكن غير شكري عذابه قدم حساب قدام حساب حسنه بیانمی دنیا دی کامیابی قیامتی نجاتی وسیلہ مدام کوشش تو جو گیا اسے کتنی عظیم سرمایوں لقنا پر میدان بیانما سے عشیر سے جاتی اشد ضرورت ہے بلکہ بیانما سے محرم اول تا آخر تک فرمان کو دا عملتك سيد الشهداء فري ملك صدمه مجلسنا تبركاتنا بلارونا مرسيانا نوحنا لنتبت تبركات كاملنا دا لشي ملك صدمه دي عمل بو خداي نور وديعة سشجور خداينا أمانت ورغم ذلك عشرية محرمة عملت يعني عملت من اللقاء دلتم دي تمام دل يرين ما سي أمانة شكرت لي ما شاء الله انتده لي ما شاء الله دي أمانة خدای دي أمانة زايو بجامت جده خدای دي أمانة بستور بجامت خدای يفرد دي أمانة بخاتم بجامت محفوظ یه هست که قیامت یعنی رکست موقعی که خدا کانشد داده لحم عمل چکنی ترکو لید لحم ترکه چکنی وانا عزیزان کن به آیه مجیدو که وَأَنَّ هَذَا صِرَاطِي مُسْتَقِيمًا فَاتَّبِعُوهُ صراط المستقيم أهل البيت عظمت والشرافة مقام مرتبة تمام مقام أهل بيت إنسان زيادة دنیا کی کامیابی کا مسا اہل بیت قیامت تمام وسیلہ نجات کا مسا اہل بیت انسان سے تمام عمل کا مدار مدار اہل بیت عصمت و طہارت ما چونکہ صراط المستقیم موضوع کا صراط المستقیم یا پھر علت و وجہ کو ہم جو چونکہ این معصومین محبت و مبدت کو یعنی قلب میں جلوگر سونارک عمل بخود یعنی ملنشون یومین جو مهم این دار مدار تو جو این معرفت ائمہ محبت ائمہ جو تمام موضوعات آمد اہمترین موضوع پر این معرفت کو جو پر أئمة شخص ويقول أئمة جين مقامات تعارض استحساب محبة وإضافة وجود خدا سے قرآن کا ترجمہ کی آیات بینات تلاوت استحساب زادتهم ایمانا
कुरान तिलावत करना, आयात इलाही तिलावत करना ईमान को ज़्यादा मौला अमीर कसलून नपत चुवा आयत खुदाई फरमत बिइन न आयत कुबरा इन न आयत अज़मा इन खुदाई अज़ीम तरीन निशानों वअदना बितालिब إني مقامات مزن صوت ساقو أهل بيت عظمت شرافات مقام مرتبة بيان صوت ساقو إنسان قلب إيمان إضافة تختبر معرفة زيادة محبة إضافة بس دين أي معصومين ولاية وإمامة والتمام بس مهمترين وركن كنيشدان إن بلوسينو قرآن آيات और أحاديث آيات كنيشدان خدای عز وجل से خدای पूरी ज़बान पे ज़बानी का कुरान करीम मुकस्सर क्यों या अय्युहर रसूल बल्लिग मा उन्ज़िल इलैक व इन लम तफ़अल फमा बल्लग़्ता रिसालता जो आये मजीद छी मिस्र से आयो अल्यौम अकमलतु लकुम दीनुकुम व अतममतु अलैकुम निअमती व रज़ीतु लकुमुल इस्लाम दीना विलायत में तो दिन मुकम्मल हुए मंसूल का सार विलायत जरिए के दिन मुकम्मल सोच विलायत जरिए का खुदा जो ताज़ा खुदा रंग से रज़ीतु नचो करन आदम कनचों से मरनमा खुदा खुश मगवा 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 विलायत अमीरुल मुमिनीन ऐलान सुन मैदान गदीर खुदा का सलम अल्यौम अकमलतु लकुम दीनकुम अल्हम्दुलिल्लाह कि अज़ीम सरमायों नतीश अल्लाह किस्मत चंकुन कि अज़ीम सरमायों स्विच अल्लाह गाज़ फिरक़ों में अल्लाह तहतर फिरक़ों में शियायान हैदर कर्रार अल्लाह सुन से आयो यौम नदउ कुल्लु उनासिन बिइमामिहिम हाय हाय कयामत जालो खुदा से फर्दन गम्मनस कदर सुसे इमाम को नदस हश्र थाउन वारिद कर अल्लाहु अकबर यानी ना सूरत से हश्र थाउन ए माताकिल तो सूरत से गुंजत दरबार को चिक्सोज दस अल्लाहु अकबर यानी मैं इमाम ज़मान ने दस हश्र थाउन सल्लल्लाहु मोहम्मद व आले मोहम्मद सल्ले अला मुहम्मद विलायत व इमामत हिसाब पर अहमियत तमाम वाजिबात गम्मत से कुरान आयात हज़रत आयत मामूद मध्य आयत सुन पर तबर्रुकन नमूने फिर पेश कर अब हदीस हवाले का पैगंबर गिराम कदर इस्लाम से कसर मन माता वलम यअरिफ इमाम ज़मानिही मात मीततल जाहिलिया अल्लाहु अकबर अगर सुची दुनिया देखने अरकानो शीशेगी लेकिन ज़मानी इमाम को मुज़िन मवाशी इमाम जी क्या पता है मारिफत महब्बत दारियत चायत शिरगस्पीन क्या पता न पा हैवानी जिंदगी का फरगल गलत इंसान को जाहिलियत मौत का सिस्टम जाहिल मौत जी कुफर न शिरक तो कुफर का सिस्टम काफिर सोच सिस्टम खुल नजात मत इंदर को सल्म हिसाब अहमियत जांच हो अल्लाह अकबर मन माता सू इन मन माता
زمان امام bu موزن مغا شنالكو جاهلية موت الشرك موت الكفر كفشستهي أهمية يجب أن نظرتي حساب وأهمية بس إمام الزمان معرفة حاصل واجب وتي حساب ضروري انسو دنیا آیونتی حدیث به نسکن یازی اگر غودسنا لیوم ندعو قیام زادن گار رولت دعوت امام پندسه به خدا گار کسل یومت پیغمبر ندسه دعوت بزره توحید ندسه دعوت بزره یا پیغنا روزانا تمام واجبات پابند یا کم کن ایسی حشر تمسکت در چوندر نه بلکه امام ندسه امام معصوم پر ندسکت در حشر تمسکت یہ حدیث بنسم من مات سجیسه ولم یعرف امام زمانه مات میتت الجاهل غور بذرات کسل کن بعد يجد ذلك معاشرون امام تذكير كامل كابتن روزودن غمرت دور ليت وشتكو يوم سلسكت ذلك سل وغيره چیزات انہوں تفصیل ضرورت من لئی اہمیت کو زیادہ تر دور منت اهمیت کو گمنا پتے تھلے امامت و ولایت دنیا غبل پوینو دنیا سایینو تمام واجبات کو یقین لنگے کسل محمد آواز بلند صلوات صلی علی محمد یہ حدیث میں پیغمبری کسل نبیوس سچی پیغمبر موزن مگواشی نارے کافر کشی سے درمت جدے یا سچی پیا روزہ مردن ما مدیا سستی بسے مدیا شنر کو کافر کشی در دوسان کسل جون بھمت یا سچی حج لمگا خم الزکاة من مشینر کو کافر مولی کشی در کسل جون بھمت لیکن کسل جون امام زمانی امام کو اگر معرفت نکشنر کو کفر کشی در الله أكبر دوسي ده كسلون جو حب علي حسنة لا يضر معها سيئة وعجيب كسلون مولا علي شعب محبت بدري حسنة دي حسنة ينبو هزار گناه الجنسنا دولة أثر حكمت ولايتك حسنة لا اثر حکمت ذهن ما يوسفه تمام عمل گمه مثال دوری یادی که کیا ایک گناه دست ده گناه پوسه کیا حسنو ختم ده دیو روزه دوت ایک گناه ده گناه پوسه روزی حسنو ختم ده دیگه خیرات میند جماعت برپابید ایگو گناه دلست ده گناه پوزیدی حسنون گامه ختم بسوزو سچم جبر ان الحسنات یذهبن السیئات حسنون گامه سیئات جمعی سو گوچی و ختم دد پیغمبر کسایوس اگر سوچی لا اله الا الله اگر زر صدر بهشت نستعجیزی اسپس بین کسی صحابو زد یا رسول الله دو نمایز جنگل کام بسد جان لسنت بنیم یمون انچی لا اله الا الله کان زرین بوزد اتن ای دوی کا جنگل کان سونزد بهشتینون پیغمبر چی کسایو ہے گناہی کتونگا مسلق سپاؤں جنت نہیں بس گناه جنتون ما ختم قلت واحد عملتك ان صامت گناه كبيرة دنسن نسان بعظيم حسنولا سلفا قلبت مثل بحار نصفه طاقر جالب بچين آل محمد بلاجت ومحبت وإن
शादी है इमाम जमाना बुलंद से बुलंद तर सलवार। सल्ले अला बस ए हसनून गम्मा خيرات حسنات نيكي حسنة إحسان حسنة شر حسنة رزق حسنة جماعة حسنة زيارة حسنة حج حسنة خمس تمام بحد بشمار دم قمة گناه زرعك ختم بتشك لكن دي حديث من مراد أسلوت واحد حسنة شكيت صومت گناه تيتنا دي حسنة بحار بس بس ملسي قبول بمت كل قش بامت بلكي دوب ذلك ايغا مستخصف همت الله أكبر ولایت حسنوسی دن که گناه کنده مستخصف همت ختم بیت نابود بیت عبدول دوسیان چلتست بغض علي سيئة مولا امیر صاحب بغض و عداوت پر دل چنگمن صحتین لا تزر معها حسنة دي بغض بن ينبو لا كون تعداد حسنة ملك شوزنم ذره بر حیدنه دي بغض علي دي موسي اگر دن بالتمام نيكي حسنات جمع استغفر بس يعني وزنتم محبة أهل البيت واتحسوا بطاهر جنصب بغض إيمان بغض أهل البيت دبي خباستنا دبي شرارتنا دبي قباحتكم تحسوا بيتصدر بيتهم تمام که اهمیت نوشیدن چی کو تسلیم پیغمبر سے اجعلوا اهل بیت مکان الرقص والعلم نی اهل بیت کن قرار تون وی ملسودکا یعنی وی مثال کو این میگی مثال کو اینی اهل بیت کن وضع حدث الرمج ده انسان روی کو گویت نرو کو زنده یاریم گویت ناره بدن تو آبادیت میپویت ناره تمام کسبی چیزا گامتونت میکمت نابینا گومت ناره مردا اهل بیت مت ناره تمام عمل گاما مردا عمل صلوات محمد و آل محمد صلی علی محمد قال إمامنا الصادق عليه الصلاة والسلام صل على محمد لكل شيء عبادة لكل عبادة عبادة هر عبادة مافوق ين عبادة جيد وبذرة تحسوق متانة تحسوق لذت بخش مولا سے کسل موت عبادت و روح عبادت مولا کسل کپ عبادت لیکن عبادت گامی سرخ و کپ من روزه عبادت لیکن عبادت گامی سرخ و روزه من حج عبادت لیکن عبادت گامی سرخ و حج من خمس زکات عبادت عبادت گامی سرخ و حج خمس زکات من سنجابیت و عبادت لیکن عبادت گامی سرخ و سنجازا من جماعت عبادت لیکن عبادت گامی روح روان کو سنجازا من یونس پر تمام واجبات یونس پر تمام مستحبات یہ تمام گمہ عبادت لیکن روح عبادت عبادت گامی روح روان عبادت یا نسترق و گوخان زمن امام صادق قسل بوجود حبنا اهل البيت افضل العبادات صل على محمد وآل محمد
है सलवात तो चले ने तो आवाज बुलंद सलवात सल्ले अला मुहम्मद व आले मुहम्मद। पैगंबर गामल कुनियत रहमत कुल इन पैगंबर रहमत कुल इन पैगंबर याद सब तकलीफ करना याद सब अजियत देखना खुश हसीन थाकना दुख चुकना कभी दिल लानता हमद जुदा गामल कुनियत पता है यानी याद सब अजियत तकलीफ शिद्दत हर किस्म तकलीफात तहना कभी भी पैगंबर सुचीलना सजा दर फिक लअन तंफिक नफरीन जस्पिक रिकॉर्ड लट लेकिन मोरिचिक बल सचिक तरफ पैगंबर से लअन तंसत दुनिया के मुसलमानों हो न जरूरत पैगंबर मरसची लानत तंसद इंसान को दिखा तो कामल सुन मैदान गदीरिनु खुतबा गदीरिनु पैगंबर का सलमुज अल्लाहुम्मा वाली मन वादाहु खुदावंद सुची अली लरगस ने यहाँ से अली लरगस वआदी मन आदाहु सुची अली ने से दुश्मनी खुन्नारे यहाँ से दोनों से दुश्मनी वलअन मन खालफहु सुची अली ने से मुखालिफत यहाँ से दो भी कल लानत ये बोले चिपचन पैगंबर लानत को बस विलायत अमीरुल मुमिनीन सुची खिलाफ करना दम खुदा ये लानत को तुम पैगंबर का सल्लल्लाहु अलैहि वसल्लम यमदार पैगंबर लानत का समझ पैगंबर लानत को क्या मोरी चिपचन तो अहमियत पर चिखा या अंदाज़ा बस चंचस सैयद शुहदा शाफी अजीम इनकलाब को बिनु हुसैन शाफी कारनामों उनसुर जियत दर कसल जुमल अनासिर अरबा चार उनसुर चार असर दोनों अव्वल तो सियासत इनका सियासी हुसैन शाफी उनसुर को नहीं चिप सियासी सियासी यानी कि तदबीर सियासी यानी कि हिफ्ज़ इस्लाम इस्लाम हिफ्ज़ बिया को फरी तदबीर बिया को दौलत सियासत जरत इस्लाम हिफाजत दीन खुदा हिफाजत दस्तूरात इलाही हिफाजत कुरान हिफाजत तमाम आहीन खुदावंदी हिफाजत दुनिया पर एक चार चोरी प्यार को सकते हिफाजत के पर एक तदबीर की प्यार को सकते जो चीज इन पर करबला जाते करबला को ये तो हुसैन जाते चार उनसुर को निशाना ऐसी गैरत इंदर कसल गुमत गैरत ये जवान गुन अजीज गुन हुसैन ने गैरत बयान दिए सबक हासिल के इंतजार मत पैगंबर का सल्लल्लाहु इन्नल्लाह गयूर व युहिब्बु कुल्ल गयूर खुदा गैरतमंद ज़ात चिकिन वो सुची व गैरत यतनारे खुदा दो लसानकत गैरतमंद सिद्दीन बोलू सुना गैरत खुदा इस्तहमज़ाकुम दस्तूरात मकाबिल गैरत गैरत चीन गैरत यानी खुदा ये दस्तूरात को चक को थोमल को ना उनको लन्ना जन्मो दूर जर्दन गैरत गुनाह जिब्यात होना रे स्निम पहलो कअन्नहु दता मरत صحبه بدخل عذاب والتكليف والتكليف دول زرت غيرات
سید الشهداء یا به غیرت این با 4 عنصر گونه با غیرت این کربلای کن غیرت سبب کربلای میدانی که یعنی مالی من صد غیرت هر تمام کاملو غیرت تو پر لازمین در رنگی کسل کن الى نظر بزرمت اشعال کافین شاید یکتو کبریم اگر یک ناری گناه بیاید بود به غیرت علامت لو کم نگاید بود به غیرت علامت لو ناموس حدث به غیرت علامت وغیره الى ماشاءالله یعنی دو آگه کر یعنی معاشرینو بلنیت بید باید بید فسادات نم خرابکاریوں یدوندان نچینجو بے غیرت علامت من نیم کسل سید الشهداء جندی کسل مطابق بے غیرت غیرت سبق و حسین کربلائی کے منز سمرز کا فداکاری فدا جان فدا سخت و فدا جوان فدا جوان بفدا پون فدا بلدستم جد خدای لمن فدا اسلام فری فدا ناموستم جد بوم پردون فدا الزخب فدا الله اکبر مشیر اس کا شهادت مشیر اس کا شهادت این پس دی 4 عنصر پو کربلائی کو حسین ابن علی ملن کیوسیده تنکو ملن کیوسیده چی پو سیاست چی پو غیرت چی پو فداکاری چی پو شهادت بس حسین ابن علی کربلائی کا شهادت اعوان و انصار بنی هاشم به جوانان دونان سخت ترین مصیبت کی مبتلا سوں سے گویا کانہو علامہ عید اللہ شیخ جعفر شستری فقسی کسل یومجو حسین فقو علی اکبر شهادت بونم ملسسن لقد ضروب تلاسن ملسسن لقد ضروب تلاسن يعني حسين لعلي أكبر الشهادات ليلة سخدسون ليلة تنسون ونستحبوا متيارسون يوكم ملسسن لا يوكم ملسسن لا لكن إما باقي الشهداء دي حسابسون فمتفا لكن علي أكبر الشهادات ليلة مشكل سون در التاريخ موجودة تمام اعوام انصار گامه به درجه شهادت چند جبین و اول که بنی هاشم کی جوان پوشیدن و معرکه طرف لروانه سون تاریخ موجود یا تمام بنی هاشم کی جوان پوشیدن اول که میدان کارزار طرف لبیونکن بو علی ابن الحسین علی اکبر الحسین علي أكبر يا بشاش الببيخ المرة إذ نجحت تلبيا مولاجي قصر جمد علي يا شو يرن نجزي نبي الله أكبر جال النارين علي أكبر زيادة زينب برورش من زبا زينب خزبا زينب جنة دقيقة زبا على أي حال حضرت زينب سر إجازة من حسين سر إجازة من وردك أقام الهديكة كجلب قلبانا تمام جبانان بني هاشم علي أكبر كندر سر تمام خواتین گنزم گم کندر للکل فریاد في آمدت سوسوا أكبران سوسوا محمدان
سو اکاغش ولو سو برز ولو سو بیارد ولو سو زبین و صدر الله نار لفوش الوداع الوداع فریاد بلند یا الله چه حساب و فریاد گرد وداع مسئله بیان جان کن فرمد بنی هاشم بون حواتین کلا علی اکبر نفس وداع یاد یا جان کن فرمد سر وداع بسکونو بی حساب و بهوش کن وداع بسکونو بین صبر کن وداع بسکونو دکا کنسب شب کن یا الله ومتي حالت زوز دقدوق علي اكبر جبر كبير نمزتهم يا الله جوانكم دلم علي اكبر زغمنا دلم يدي جواني زغمنا علي اكبر لطف جب جواني ما تمنا جوانكم علي اكبر مصيبة زغمنا جوان كون دلم زينب يوم شد زغمنا جوان دلم سكيني أبيض شرير يا الله أجركم على الله أجركم على الله جهالك بتوم في سدانة حسين بن خطر حسين كلين شخصنا برنا بيوسك أروانا يمقتل جسد لكن علي عبر الشعبي الزبط قبلنا حسين النقاح مع يوسانا نقاح ونقاح علي عبر وشق النقاح لكن بالحسين تقسل بمدى مبارك تعرفوا نسمعوا خلنا نتطرف للزفنا حسين تقسل بمدى اللهم اشهد على هؤلاء القوم خدا بندار ينقضى يقوم بالدربنا يبوز علي تمام قوانينه يبقى عنده بلد يبكي بالدوام فما ستاسل ينقضى الله علي اقبل كنت جنبسه لان احلى قلب مبارك قلب الله تحبط الجن تحبط الجن يملك خيمة قهلا ببيخة من نجام وفتنه شد في البيت شزبني جنبنا آيات شدك جنبنا على العدد كم زرد يا الله درقت بينه حسين شكا سلبي مدرقين يقعد يا لوف شوف ميدانه يريح كتفي بغض قدر يشوف الرياض أجركم على الله زمانكم غير زمانكم خبر الجوان كل الله أكبر الله أكبر في وقت قولوا علي عباس كم سباب ناس وزكنا شو تربى حسين سلم شو توبة يا حسين ربنا قدر وقدر صلو بس آخري شكبو بقامن شوئن حسين شعبر زندگی اطلق میدان آخر وقت بینو آخری سلام بطن یا آقا ادرکنی شزبلی جنبدا میوه کتن یه وقت بینو حسین میرخب سوزه یا الله زلزلائك السوار صوصة نبقى تحبانا علي عبر كلمة كلمة يا دراسي هاي صاحبانا معرفة الله أكبر حسين
حسين علي عبدالي سيازويك التانية تانم حسين فتدلو ندوم دي عمل علاق علي عبدالي سميك الانفرا أول كالتونسن حسين بالجناي كالتونسن تونسنم وحميك الكلين سولو علي عبدالي سيازويك علي عبدالي كامي وقوم تحقم كلين يكنا مبارك جهرو علي عبدالي جهرو شيكا يا بني على الدنيا بعدك العصا وانت علي دنيا دي ويبا سدو بزروني وانت علي لين يسكر جن يانشو من نبتره لين يسكر جن وانقصد بابا بانته يان عيش علي علي يا الله يا الله حسينا لين تنصنفه يا الله ولدا ليه يبوس عليه يبوس عليه عبد يا الله بس حسين شهزاد بجنة زكت ولا له وزن علي أكبر البين كهنو البين كمنا سكينات تفلل بابا ديك العذر في العذر